በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም አምላክ ምሳኹም ይኹን። ከመይ ውዒልኩም? እግዚአብሔር አምላክ ይመስገን በምሕረቱ በሰላም ውዒልና። በረከት ናይ አቡነ ዓብይ እግዚእ ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን አሜን። በዛ ዕለት እዚኣ ዓብይን ክቡርን አቦ ዝኾነ ጻዲቕ አቡነ ዓብይ እግዚእ ዕረፍቶም እዩ። ቅዱስ አቦና አቡነ ዓብይ እግዚእ ካብ አቦኦም ያፈቅረነ እግዚእ ካብ አዲኦም ጽርሐ ቅዱሳን ብዘመን አልዓሜድ ዕለት ሓደ ጉንበት ኣብ መረታ ዝበሃል ቦታ ኣብ ተንቤን ትግራይ ተወለዱ። ስሞም ድማ እንጦኖስ ኢሎም ሰማይዎም። ዕድሚኦም ንትምህርቲ ምስ በጽሐ ድማ ብመሪሕነት መንፈስ ቅዱስ ናብ ናብራ ብሕትውና አምርሑ። ካብ አባ ዘርአ ሚካኤል ዝተባሃሉ መነኮስ ትምህርቲ ወንጌል ስርዓት ቤተ ክርስቲያንን ከምኡውን ካሊእ መንፈሳዊ ትምህርቲ ተምሃሩ። ጻዲቕ አቦና ናብ ሓጋፋት ዝበሃል ቦታ ብምጓዓዝ ብጾምን ጸሎትን ብዙሕ ገድሊ ይጋደሉ ነበሩ። ድሕሪ እዚ ካብቲ ሓጋፋት ትበሃል ቦታ ናብ ደብረ ዓባይ ዝበሃል ገዳም ኣብ ሓርማ ዝተጻዒኖም ከዱ። ኣብዚ ቦታ እዚ በረከተ እግዚአብሔር ተቐቢሎም እንደገና ናብ ገዳም ዋልድባ ንምንኩስና ብጸሎት ክጸንዑ ከዱ። ኣብዚ እውን ቀጺሎም ብኣፍራ ሰረገላታት ተጻዒኖም ናብ ኢየሩሳሌም ብምብጻሕን መቃብር ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ብምስላምን ተባሪኾም ንዓዶም ተመለሱ። ንእግረ መንገዶም ከዓ ከምቲ ንኣማን ሶራውያን ካብ ኢየሩሳሌም ክልተ ጽዕነት አድጊ ዝኸውን ጸበል ሓመድ ናብ ዓዱ ዝወሰደ አቦና ድማ ካብ ናይ አቡነ እንጦንዮስ ካብ ናይ አቡነ መቃርዮስ መቃብር ካብ መቃብር ቅዱስ ጴጥሮስን ጳውሎስን ካብ ደብረ ምጥማቅን ገዳም አዴና ቅድስት ድንግል ማርያም ካብ መቃብር ሐዋርያት ማርቆስን ካብ አክሱም ወጽየንን ካብ ናይ ካልኦት ቅዱሳን መቃብራት ጸበል ተማልኡ። ቅዱስ አቦና ነዚ ዝገበሩሉ ምኽንያት ከዓ ቅዱስ ሚካኤል ካብዚ ጸበል እዚ ሒዝካ ናብ ሃገርካ እንተተመሊስካ ንሰብካን ንእንስሳኻን መድኃኒትን ክኾነልካ እዩ ስለ ዝበሎም እዩ። ኣስዒቡ እውን ቅዱስ ሚካኤል ገዳሞም ፍሉይ ስሙ ተነሳሓ ኣብ ዝበሃል ቦታ ከም ዝኸውን ብራእይ ገለጸሎም እሞ ብድሕሪ እዚ ነቲ ሒዘምዎ ዝመፁ ጸበል ኣብኡ ነስነስዎ። ቅዱስ አቦና ምምጻኦም ዘረአዩ ኣብ ተነሳሓ ተቐቢሮም ዝነበሩ ቅዱሳን አቦታት ልክዕ ከምቲ አልዓዛር ካብ መቃብር ዝተንስአ ተንሲኦም ተቐበልዎም። ጻዲቕ አቦና አቡነ ዓብይ እግዚእ ድማ ካብቲ ዝነበርዎ ብሰረገላ ወሪዶም ባሪኸምዎም። በቲ ዝገበርዎ ተአምራት ድማ ስሞም ካብ እንጦንዮስ ናብ ዓብይ እግዚእ ማለት ኣብ ቅድሚ ጎይታና ዓብይ ዝኾነ ተባሂሎም ተሰመዩ። አቦና አቡነ ዓብይ እግዚእ ብጸሎቶምን ብሓይሊ እግዚአብሔርን ዝገበርዎ ተአምር ካብቲ ብዙሕ ብውሕድ ብዙሕ ዝተፈላለዩ ተአምራት ይገብሩ እኳ እንተነበሩ ካብቲ ብዙሕ ብምውሕድ ልግላጽ ግን ድማ ሓደ መዓልቲ ሓንቲ ሰበይቲ ናይ አቦና ዜና ሰሚዓ ካብ ርሑቕ ሃገር ናብኦም መጸት እሞ እናሰገደት ድማ አቦና ዜናኻ ሰሚዐ መጺአ ኣለኹ በለቶም። አቦና አቡነ ዓብይ እግዚእ ድማ ብምንታይ ምኽንያት ደኣ ናባይ መጺኺ ኢሎም መለሱላ። ንሳ ድማ ብርቱዕ ረስኒ ኣለኒ ብመዓልትን ብለይቲ ብዘይ ምቁራጽ ድማ ደም ካብ ኣካላተይ ይፈስስ ካብ ብዙሕ ሕፍረትን ዘተለዓለ ከዓ ምስ ሰብ ቆይመ ክዛረብ ኣይክእልን በለቶም። ብዛዕባ ተአምራትካን ግብርታትካን ሰባት ክዕልሉ ሰሚዐ። እቶም ሰባት ድማ ከምዚ ይብሉ ነበሩ። ሓደ መነኮስ ዓብይ እግዚእ ዝበሃል ምውታን ዘተንስእ ሕሙማት ዝፍውስ ከም ቅዱሳን ሐዋርያት አጋንቲ ዝግስጥ ኩሉ ዝበሎ ድማ እግዚአብሔር ዘቃንዐሉ ኣሎ። ኣነ ድማ ነዚ ነገር እዚ ምስ ሰማዕኹ ናባኹም መጻእኹ። ኦ ኣባ ከም ኣምላኽካ ደኣ ምሕረት ግበረለይ እምበር ብዙሕ ኃጢአትን ርኽሰትን ወይ ከዓ ድኽመተይ ርኢኻ ኣይትነዓቐኒ፣ ምኽንያቱ ንሱ መሓርን ይቅረ ባሃልን ኣምላክ እዩ በለቶም። ብድሕሪኡ ድማ አቦና አቡነ ዓብይ እግዚእ ኣእዳዎም አልዒሎም ናብ እግዚአብሔር አምላኮም እናጠመቱ ኦ ጎይታይ ፈጣሪየይ ንሓማት ጴጥሮስ ካብ ብርቱዕ ረስኒ ዝፈወስካ ነተን 12 ዓመት ደምን ዝፈሰሳ ዝነበረ ሰበይቲ እውን ከም ዝፈወስካያ ከምኡ ድማ ነዛ ሰበይቲ እዚኣ ብምሕረትካ ፈውሳ እምነታ እውን ተቐበል እናበሉ ጸለዩ እሞ ብስም አብ ብስም ወልድ ብስም መንፈስ ቅዱስ በትእምርተ መስቀል ክባርኽዋ ምስ ጀመሩ እቲ ዝፈስስ ዝነበረ
دم كم قصبت عيني تأتو بلا التاسبيتي بمجرام أو أبا بإيد كامس بارخ كاني التزفس الزنبر دمي شعو أقاريزو إلى بتحقواس نجرتهم التم كلهم أبو الزنبرو هزبي دما نزيع الصبدن إزخوان تأمرن نا أبونا أبي إكزي مسرا أيو تجرمو زدن نقزس دم من تأمرات رئينا أنا ولو دما نإكزي أبير أمسجنو أمود أتخا التاسبيتي أو أبا بارخني أمسؤولت كدما ذكرني بلتهم صاري أبونا أبي إكزي دما إكزي أبير أملاخ مساخي يكون إلهم بارخوا أمو التاسبيتي دما نتيجة تجبر الله وعلت إنا ذكرت لإكزي أبير أملاك إنا مسجنت نوع عدات ملست كبر لإكزي أبير يخونو آمين قال أي تأمر حدا معالت دما حدا حرستاي نأبونا أبي إكزي بقراتو كحلف مسرع يوم قراتي زرقي سلز زرع أخوا قراتي رقيتك أي تحلفن إخا إلو محلاف كالأم أبونا دما بجاخا زودي من قديك خير حدقني زرع خايو زرقي أي وقلن انتاي دخوخون إيو إلوم ملسلو أرى انتي حارستاي قنا بتازمز أخلا دقا تملس انبر بفصم أي تحلفن إلو عبيوم أبونا أبي إكزي أكا بجاخا زودي كم وعي تبلني أنا بيني انبر تريت أوني باللين إلوم لمنوو اتوانا قرات قنا تقطيعو أي سمعكان كيد دقا تملس بولوم أبونا بلبوم إن حزنو نزي سبعي دقا انتاي كمخنير لإيه إنا ولو بمن قدم تملسو جاما سأني سلزينا ورم كأ من قدي نابزنا بتنكولو الشخوة قوم أمه كاب إقرم بزح دم فاسسا شعو كأ برتو نفاس مسيئو بيمان مسأقا منا تاقرات بؤشخ دفنا اتي بعال كرات نزير إيو إنا ويه ناوعونا أبي إكزي قريبو أبا محارني إزي زقوبر كوخا بزي مفلات أي إيو أمو يقرب للي بلوم أبونا أبي إكزي كعا يواه مفكاري سبسل زخونو يقريتو تقبلوم كاب قدومو إكزي أبير نعبياتي تسارورهم نتوحتات قناز أقايهم نسخاخات حت إلكا يقرب موالكا بزح سأقا ألكا بلوو اتي حارستاي دما كمزي بلوم حجي كأ إذا قراتي انتاي كجبرائية كل زرعي دما ماسينو إيو بولوم قدس أبونا أجزي أبنا أوجي أجزي كا إيسوس كرسوس ود أجزي أبير مخانو بزيت أرد أري أنت أمين كا كل خجبر الكا أيوب موالجز ملس أبيلوم نتاجرات بسم أب بسم والد بسم منفس قدس إنا معتو أتم أشاخون كابزي قرات رحاقو أتم أشاخ كابزي قرات رحاقو بلوامو شعب برتع نفاس مزيئو نتم أشاخون بتنوم فحون أبلوم التم أشاخون كعا نأبونا أبنا أبي إكزي إنا لمنو كابتي قرات تعاليو نزيت أمراتنا أبونا زرعي هزبينا تقرمو نفت أري أمسقنو صاريق أبونا أبنا أبي إكزي كله قرلوم مسفت صمو كم كلهم قدسان قدمي عرفتم مقالو قدمي عرفتم مقالو إكزي أبير قال كيدان هاوم أبتلعلي زهاوم قال كيدان دما أبتلعلي قدامهم زلو قوبتات أقا أستي ألم سلاسي تقليصهم سمكا زذكرة بسمكا مباء زهابة مزحف قر لخا زحافة زنببة بسمكا أبزي تسارح بيت كرسان زتسالمة بسمكا بيت كرسان زسارحن ندخا زبلعن زستين ناب بيت كرسان موزيو زتقلين زقربان كساو عسرت تولدين كساو عسرت خلت تولدي كم حرلك أي إيلو قال كيدان زقاء تولوم تمسكن بركتهم يحضرنا أبنا أبي أجزي قصيلو دما نزينا يستسقل كلها زتقبر كلها صبل أوزي بوتا أزي سلا زنصكايو لكع كم إيروساليم يخون الكاولوم كابزي بتوسخي قدس أبونا صبلوم زتلخي أراويت كم زي قدقو قال كيدان تواهيبوم إيو أبونا أبنا أبي إكزي بزقو من بزقولادين بتحتنان بنصنان بتمرت وانجيلن قويتانا مرحانينا إيسوس كرسوس أم مسفحفح أبيات كرسيان أب مهنات المنفس قياؤمن وسودو أما بل 150 عدمهم بعسرة تشعن تقومبت كابزي حالا في عالم نبتا زي تحلف زل ألماوت سفرة من قصة سماي تسقاقرو أو قدمهم زانا قناي
ወይ መረታ أبز تبهال بوتا أوشت بيت مقدس تقبرو نفسهم دما قدسان ملائكتي مصيهم بعللتان بمسغانان ناب يروساليم سماياوي تأتوا كاب تግራይ وصائي دما أب إيرترا بسفحات كم أوون أب غوندار ناي أبونا أبنا أبي إغزي بيت كريستيانات يركبوا إيوم صلاتهم منا بركاتهم محرة أملاخهم مسكولاتنا حزب كريستياني هالو آمين سلام لمريته سجاك زتوهاب سلطان كما يفتصم إما بليئة أفا أراويت جرومان أبي أجزي صادق نأ إيسوس مدهن أسر هايلة أن أسرية زوءتو سيدان تقاومتو أي كل بأسي مسكين كاب أون بسألتهم بركاتهم مس كلنا حزب كريستياني هالو كاب كلك في زباليد حنونا كاب نفرح مكراي سورنا بعدي برخا دما سلام فقر يسمعنا آمين آمين زنت أبن زبودلن بسألتهم يقرمولنا